کوشش کر، ماہ رمضان آ ڳئی، قرآن دی تلاوت دا اہتمام کر۔ جے پڑھݨ ݙا نی وی آندا، زیارت قرآن دی کر۔ جے اتنا فرصت کائن وی، تراویح وچ اللہ دا قرآن سݨ، تعلق قرآن نال بݨا۔ اللہ کوں قرآن ہی پسند ہے اتے ماہ رمضان وی پسند ہے۔ جنت چار بندے پئی منگدی ہے۔ پہلے نمبر تے قرآن پڑھݨ والا، ݙوجھے نمبر تے حافظ اللسان، مالک جیڑھا زبان دی حفاظت کریندا رہ ڳئے، جھوٹ نہ ٻولیندا ہا، غیبت نہ کریندا ہا، لوگیں دا عزتاں نہ اچھلیندا ہا، دل نہ ݙکھیندا ہا، مالک ایہو میکوں عطا کر۔ روزہ فقط پیٹ کوں جناب والا بھکھے رکھݨ دا ناں نہیں، پیاس دا ناں روزہ نہیں۔ تیݙی اکھ دا ہی روزہ، تیݙی زبان دا ہی روزہ، تیݙے ہتھ دا ہی روزہ۔ زبان جھوٹ نہ ٻولے، اکھ غلط پاسے نہ اٹھے، قدم ٻئے پاسے نہ چوے، ہتھ جناب والا کہیں کوں ݙکھ نہ پچاوے۔ ول لذتاں چا رمضان دیاں، ول لذت چا قرآن دے پڑھݨ دیاں۔ اور تریجھے نمبر تے جنت آہدی ہے، مولا، جیڑھا ماہ رمضان دے روزے رکھیندا رہ ڳئے، او وی میکوں عطا کر۔ توجہ ہے؟ جہنم روزے دار کوں سڑیندی نہیں اتے جنت منگدی کھڑی ہے۔ مولا، ایہو روزے نال ہا۔ کریما، اے بکھا رہ ڳیا ہا، پیاسا رہ ڳیا ہا، ایں اپݨی تمام خواہشات کوں تیݙی خاطر ترک کر ݙتا ہا۔ مالک، میکوں عطا کر ݙے۔